ووٹ کیکوں ݙیندے پیو؟ ووٹ؟ دل تے ایویں آہدے ݙوہیں کوں نہ ݙیوں ووٹ۔ ݙو کیڑھے؟ پی ٹی I تے نواز شریف۔ او زرداری، پچھے زرداری کوں ݙیندو؟ نہ، نہ، زرداری تے سروں مترے والا تے۔ اللہ دے نام آن، اے تے نہ ہووے سروں۔ کیا وجہ، ݙوہیں کیوں نہیں دل آہدا، کہیں کوں ݙیوݨا تے؟ ووٹ دل نہیں پیا آہدے نے ݙو۔ اس طرح ہاں، ساڑے کے سر اسیں اے۔ تریجھی پارٹی ݙساؤ کشا۔ تریجھی پارٹی کائے نہیں حالی۔ جماعت اسلامی، مولانا فضل الرحمان ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سر جی، پی ٹی I دا ساݙا بندہ ٹھیک ہا، ایکوں خراب کر ݙتے نے۔ اے پی ٹی I دا بندہ اچھا ہا۔ انشاءاللہ تعالیٰ اوسی، اساں ہیکوں ہی ووٹ ݙیسوں، انشاءاللہ تعالیٰ۔ ساݙی بی بی ہئی، او اچھی ہئی، باقی اے ݙوہیں صحیح کائنی۔ بی بی ہئی، بی بی جیندی راہوے، اساں اوکوں ووٹ ݙیوں ہا۔ اساں بی بی دے نال ہاسے۔ پہلے بی بی کوں ݙتا ہاسے ووٹ، کیونکہ بی بی دے بعد اے بلاول دی چس کائنی حالی۔ ٹھیک ہے۔ نواز شریف کوں اہل تھی ونڄݨا چاہیدا ہݨ؟ نہ۔ نہ، اسی تھی ونڄݨا چاہیدا ہے۔ کھادا پیتا ہضم تھی ڳیا نا۔ کھادا پیتا ہضم تھی ڳیا، ہݨ اوکوں اہل تھی ونڄݨا چاہیدا ہے۔ جی، جی۔ ویسے تہاݙا ووٹ کیندا ہے؟ ساݙا ووٹ عمران خان دا ہے۔ کیا وجہ؟ عمران خان دا کیا وجہ؟ اساں صرف عمران خان والے، باقی جیڑھے ہن نا، اوندے سارے لوٹے نکھتن۔ ہݨ اوکوں کوئی نویں بندے ݙیکھݨے چاہیدے ہن، جیڑھی نوجوان نسل دے وچوں پراݨے جیڑھے لوٹے ہن، او ولا گھن آوے، ولا اساں ووٹ ولا عمران خان کوں نہ ݙیسوں۔ کیا لڳدا ہے، عمران خان کوں الیکشن لڑݨ ݙیسن؟ لڳدا نہیں۔ ݙیسن؟ لڳدا نہیں۔ اوندے پچھوں جیڑھے ایں دفعہ جیڑھا چلدا پیا نا، جیویں موسم دے حالات ہن، جیویں ساکوں لڳدا نہیں کہ عمران خان کوں آوݨ ݙیسن۔ عمران خان کوں ملک چھوڑݨا چاہیدا ہے؟ نہیں چھوڑݨا چاہیدا۔ کیا کرے؟ کوئی مشورہ ݙیو عمران خان کوں۔ تھوڑا انتظار کرݨا چاہیدا ہے، حالات ٹھیک تھی۔ ڈھک ݙیون تے اگر؟ نہیں، ڈھک نہیں سڳدے۔ اگر تساں کیوں عمران خان کوں ووٹ ݙیندو؟ کیا وجہ؟ عمران خان، ڳالھ ہے، عمران خان صرف سچا آدمی، صرف کلھا ہے، لیکن کلھا بندہ اتھاں سارے ملک رہ نہیں سڳدا۔ اوکوں لازمی کجھ اپݨے نال چور تے ایہو جہے بندے رکھݨے چاہیدے، لیکن او اینجھے بندے کوں رکھدا نہیں۔ جیڑھے اوندے پہلے ایم پی اے، ایم این اے جیڑھے ہن نا، سارے لوٹے نکھتن۔ اگر ولا عمران خان ہنائیں کوں ولا اگر پارٹی آندا، تے ول سارا ووٹ ہی انہاں دا کائنا ہوسی۔ نوجوانیں کوں ٹکٹاں ݙے ݙیندے عمران خان الیکشن واسطے، لوگ ووٹ ݙیسن انہاں کوں؟ بالکل ݙیسن۔ اگر اتھاں تے سرداری سسٹم ہے نا، اگر لوگ عمران خان سردار کوں ووٹ ݙیندے، سردار سردار نال ٹاکرا تھیندے تے ول جیتدے۔ سر، کافی حد تک ہݨ چینجنگ تھی ڳئی ہے۔ جیڑھا سرداری نظام پہلے والا جیڑھا ہا نا، او کافی حد تک چینج تھی ڳئے۔ عمران خان یعنی کافی حد تک سمجھ آ ڳئی نوجوان نسل کوں۔ چلو بھائی جان، تہاݙا کیندا ووٹ ہے؟ بھائی جان، P T I the. P T I دا، کیا وجہ؟ پی ٹی I زندہ باد، بس۔ پی ٹی I زندہ باد۔ پی ٹی I دے بغیر نہ کوئی ہل سڳدے۔ ہک وجہ تے ݙساؤ نا، پی ٹی I کوں ووٹ ݙیوݨ۔ او قابل ہئی، سچا ہئی، غریبیں دا ہمدرد ہئی، غریبیں دا احساس کریندا ہئی۔ مخالف پارٹیاں جو آہدے کھڑن، پی ڈی ایم آہدی کھڑی ہے بھئی اتنا چوری کیتس، گھڑی چور ہے، فلاں، مطلب اتنا نقصان کیتس ملک دا او۔ ٹھیک ہے، ہک گھڑی چور ہے نا، گھڑی چاتی سی، گھڑی ویچی سی، تے بھاویں گھڑی، او صرف گھڑی دا اوندا بہانہ بݨائے نے، جیڑھا اپݨا اربیں روپے دے تے کھربیں روپے دے چا ڳئے ہن، جیڑھے گھڑے چور ہن، جیڑھے گھڑے چور ہن جیڑھے نا، جیڑھے گھڑے چور کر ڳئے، او ہݨ گھڑی پکڑی ودن۔ جی ہاں، اور انہاں کولوں وی گھڑیاں نکھتیاں ہن، جیڑھے آہدے ودن۔ لیکن انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ عمران خان ول ہوسی۔ عمران خان اگر کھمبے کوں اٹھال کھڑاوے نا، عمران خان جیتسی انشاءاللہ۔ کیا بات۔ چلو جی، اڳوں ٹردے ہیں۔ السلام علیکم۔ ووٹ کیندا ہے چاچا؟ ووٹ سی ݙوہیں کوں نہیں تھرو۔ نہ کیندا، کیندا؟ نہ پی ٹی I ݙیندے، نہ ن لیگ ݙیندے۔ پچھے زرداری کوں ݙیسیں؟ نہ جی۔ ووٹ کیکوں ݙیسیں؟ ایک بار کرو۔ مولانا فضل الرحمان کوں؟ نہ جی۔ کہیں کوں ووٹ تے ݙیوݨے؟ ووٹ ضائع کرسوں بس۔ ضائع تے نہیں کرݨا، کہیں کوں ݙیوݨا تے۔ نہیں ݙیوݨا نا۔ ملک دے حالات۔ چنڳا کون لڳدے تھوڑا ٻہوں؟ بہتر کون ہے انہیں ترے؟ بہتر کوئی عمران خان ہا، لیکن وہ تو چور نکلے۔ وہ تو چور نکلے۔ عمران خان چور ہے؟ اتنی نہیں، مجھے عملہ جرا وہ سارے چور۔ چلو جی، اڳوں چلدے ہیں۔ کس کو ووٹ دینا ہے؟ عمران خان کو۔ پہلے اگر میرے پاس ایک اور آپشن ہے، اگر منظور پشتین سیاست میں حصہ لے تو پھر منظور پشتین کو دوں گا۔ کیا وجہ؟ بس وہ جو ہے وہ ایک بہادر انسان ہے۔ پہلے اگر منظور پشتین الیکشن لڑے گا تب منظور پشتین کا۔ ویسے ہم بھی دیں گے منظور پشتین۔ ہم اسی کی پارٹی کا ہے نا، منظور پشتین کا۔ ہمارا ووٹ اسی کا ہے نا، اسی کے ساتھ ہم کھڑے ہیں۔ باقی تو منظور پشتین کو بولو نا، مریم نواز کے ساتھ الحاق کر لے۔ نا بابا، چھوڑو بھائی، مریم نواز دیکھو، منظور پشتین دیکھو بھائی۔ ہزار مریم نواز ایک جگہ کرو نا، پھر بھی منظور پشتین نہیں بنتا ہے بھائی۔ کیا بات ہے۔ اچھا، منظور پشتین اور عمران خان کا مقابلہ ہو جائے تو پھر بھی منظور پشتین؟ میں منظور پشتین کو۔ جی۔ اچھا، منظور پشتین تو الیکشن نہیں لڑ رہا، ان تینوں میں سے بتائیں کس کو ووٹ دیں گے؟ عمران خان کو۔ کیا وجہ؟ عمران خان ایک ایماندار انسان ہے دوسروں کی نسبت سے۔ جی، وہ ڈرنے والا نہیں ہے، بس وہ جو ہے اسلام کی بات کرتا ہے، حق کی بات کرتا ہے، انصاف کی بات کرتا ہے۔ جی۔ عمران خان۔ ابھی تک تو شناخت کارڈ نہیں بنا۔ اگر شناخت کارڈ بن گئے، پھر عمران خان کا۔